نعرہ تکبیر بلند آواز سے نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت شان رسالت شان رسالت عظمت صحابہ عظمت صحابہ عظمت اہل بیت نعرہ تکبیر درود پاک سونا من دلال بڑا صاحب کمال کون ملے اتنا سونا من دلال بڑا صاحب کمال کون ملے اتنا او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے سونا من دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال اس دے جمال وانگوں کس دا جمال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال اس با کمال دی کوئی مل دی مثال نہیں او دے انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال سونا من دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال اور سادے حضور دنیا دے تشریف بھینے کیا مندار ہے سجدے کریندہ آیا لب بھی ہلیندہ آیا امت کی تے سونا منتا کریندہ آیا سجدے کریندہ آیا لب بھی ہلیندہ آیا امت کی تے سونا منتا کریندہ آیا او دشان گلے گلے کمال کون ملے او دے نال کنڈے بچھانے نگیری ہس کے علاوے سونا میرے حضور کی سیرت دیکھ کنڈے بچھانے نگیری ہس کے علاوے سونا دشمن یا دھیاں نووے جاگرہ پواوے سونا دشمن یا دھیاں نووے جاگرہ پواوے سونا ملڑی مثال کو مشکل محال کون ملے او دینا سونا من دلال بڑا صاحب کمال کون ملے او دینا فوز و فلا دیا سٹ سٹ سٹائی دے پتھر زمانہ مارے سونا کو آئی دے پتھر زمانہ مارے دو شانِ صحابہ اللہ اکبر زندہ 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 مدینے والے ویکھ ذرا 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 جتھے وسدے بہن یار جڑا صحابہ دا دیوانہ سجا کھڑا کر کے سبحان اللہ مدینے والے ویکھ ذرا جتھے وسدے بہن یار مدینے والے ویکھ ذرا خود خود غازی ہن سرکار
नजारा दसिया मेरे आपा मदनी यारा नाल बहारा मैं इन्ना नु पसंद कीते मैं इन्ना नु पसंद कीते तेनु क्यों नहीं इतबार मदीने वाले वेख जरा जिथे वसदे पए शबरील तू आला रोजा सोना मेरे नबी दा अर्श बरील तू आला यारा नाल है बसदा जिथे मेरा कमली वाला है टुकड़ा जन्नत दा है टुकड़ा जन्नत दा जिसका कीदा है ताया बुलंद करे है टुकड़ा जन्नत दा है टुकड़ा जन्नत शाहे अबरार मदीने वाले देख जरा जिथे बसते पे हिन यार मदीने वाले देख जरा खुद खुद राजी हिन सरकार मदीने वाले देख जरा माशाल्लाह माशाल्लाह। जहांगीर खान साहब बहुत खूबसूरत अंदाज बड़ी मोहब्बत के साथ पढ़ रहे थे और आप भी बड़ा खूबसूरत बैठे।